اے تقریباً کٹیتی بلائیں پروفیشنلی منی خیالا۔ Mission failed, unsuccessful. تو شما ادا نشتے، شما چائے گیا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سنگتا، اچھا، ما مرچی موجود اوں گلبانگ اسکول بلیدہ۔ گلبانگ اسکول بلیدہ یک شوقی ایونٹ، یک شوقیں پروگرام آرگنائز کنگ بوتا کہ اے پروگرام توکا مطلب ما بگوشاں ڈراماز یا کہ بلوچی کلچرل چیز یا کہ کوئز کمپٹیشن بہ باں و باقی ما نوں موجود اوں، منی پشتا لہتے اسٹالز لگتا کہ ایشانی توکا پوڑے اسٹال ہستیں، دگہ منی خیالا ایگزیبیشن بھی، گونڈے گونڈے سائنس ماڈلز بھی ادا موجود ہیں و بلوچی کلچرل چیز بھی ادا موجود ہیں۔ و ما کہ ادا شمارا پیش داراں و ایشانا جست کناں ایشانی پروگرام بابتا و باریں ایشانی چی چی ایشان جوڑ کتا و چی چی کنگا۔ بیا دیما چارنے۔ اچھا، ما نوں ادا موجود اوں یک اسٹال ءِ سرا کہ اسٹال یک فوڈ اسٹال ءِ، منا ڈفرنٹ ورائٹیز آف تھنگز کہ ہستن گندگا پیداکیں، ایشانی توکا فروٹس آں، ایشانی توکا منی خیالا چاول بھی ہستے۔ منی کرا سنگتے موجود ہیں، سنگت آرا من جست کنیں کہ باریں آنی اسٹال ءِ توکا دگہ چی چی ہستے، ایشانی پرائسز چونا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا، تو سنگت بارے وتی ناما بگو، وتی اسٹال ءِ بارا چیزی گپ بجن، وتی پروگرام ءِ بارا بھی۔ منی نام انچو کہ مجاہد بلیدئی ہیں۔ من تعلق داریں چہ کورے پشتا۔ انچو کہ گلبانگ ءِ پروگرامی ہستا، من منتواراں وتی ڈائریکٹر صاحب ءِ کہ انچو کہ مرچی ما پورے گوشے کہ بزنس کالی مارا سک وش بوگا ایں پروگرام ءِ توکا۔ اچھا، انو ما ادا موجود اوں یک اسپیشل تو گوشت کنے بریانی اسٹال ءِ سرا کہ ادا ترا شوقی شوقی بریانی رستے۔ او ما ایشانا جست کنیں باریں کہ اے چی گپ جناں مرچی وتی پروگرام ءِ بارا۔ اچھا سنگتاں باریں۔ ظہیر بلوچ۔ اے پروگرام ءِ توکا بازیں چیز ہستے کہ آئی توکا فیسٹیول اسلامک ءِ بارا بھی ہستے، او کلچر ءِ بارا بھی ہستے، او بازیں چیز ہستے اشتا۔ اسٹال کہ ہستے اشتا ما بہا کنگا اشتا اے ما 100 دیگا او 150، 100 چہ کمتر ما دیگا نیا۔ اچھا، انو ما موجود اوں دگہ یک اسٹال ءِ کرا کہ ادا ما گونڈوی وڑا شوقیں شوقیں گر، منی جند دپ آپ دیگا چونکہ منا ماسک دپا ہیں۔ او بانکلینک صبح بیسٹ وراکی بانکلینک ادا بھی موجود ہیں۔ مئے کرا لہتے شوقیں شوقیں کیوٹ پائی گونڈو موجود ہیں۔ ایشانا ما جست کناں وتی اسٹال ءِ بارا گپ بجناں و کم و پروگرام ءِ بارا۔ مئے اسکول ءَ جوانیں پروگرام ایر کنگ بوتا او ادا دعائیں سامان بھی ہستاں۔ دعائیں مردم ادا اتکگاں، آنی باز منتوار کہ آکاں مئے اسکول ءِ پروگرام ءَ چارنت تو thank you. باز وش، زبردست۔ موجود آں یک گلبانگ ءِ یک ٹیچرے گوں کہ آئی نام سر علی جان ہے۔ سر علی جان، ما مرچی آئی پروگرام ءِ بارا جست کناں کہ آئی اے وڑیں ایونٹ آرگنائز کتا، اے وڑیں ایونٹ آنی مول و مراد چی انت کہ ایشانی توکا اسٹوڈنٹس آنی ہما کہ مطلب مینٹالٹی است یا کہ اسٹوڈنٹس آنی ترا چی افیکٹ کیت و ایشانی فائدہ چی بوت کنت سر تمہارا؟ تو ردی کہ تو اتکے سر۔ سب سے اہمترین چیز ایشی کہ مئے وا مستریں مقصد ایشی کہ دنیا کہ بلیدہ توکا خاص کر ایجوکیشنل کہ چینجز ہستی ہیں بیان تک۔ ما سمجھے کہ اے پروگرام چہ نام ساری ما چو سوچگا تک کہ اچھے پروگرام بکناں۔ 7 ماہ پیسر چونیں ما پلاننگ بنائیں تک کہ گونڈلانی کہ ہرچی دستکاری است، چاہے دوچ ءِ شیپا بہ باں یا کہ سائنٹیفک ماڈل شیپا بہ باں یا کہ سینٹرل اسٹیج شو بہ باں کہ اودا گونڈل کنگا ایشان شیپا بہ باں۔ تو ایشان ما بکناں تو گونڈلانی توکا اے بھی سینس بیت کہ چاگردی کارانی توکا بھی مارا انوالومنٹ بوگی۔ مثال گپا انو ادا یک اہمترین چیز ایش کہ لوئی ہے نا، لوئی ءِ بہا کنگا بغیر تا پورے سیٹ اپ درا تا قیمت ءَ بغیر پرچے دوستیں چیزاں ما یک کیس جتا۔ داتگ کئی جنا گونڈلانا، تاکہ گونڈل بہا بکناں وت بزاناں کہ چیا کو شاپنگ ءِ طریقہ چونے، اسٹیج ءَ بھی چے۔ یہ ہمیں گونڈلاں ادھر آؤ، پتہ اسٹیج ءَ کنا، پتہ واپس کنا ہمیں دا۔ تو شما نام بھی رنگ کو گلبانگ scientific cultural Islamic and literary festival. تو آرٹسٹ اودا آرٹ است، ما اودا آرٹ بھی گونڈلانی خاص کر ما آرٹ کہ سریلسٹک آرٹ است، تو شکدا لٹریچر تو۔ اے درستیں ما شما بنائینتگاں، گونڈلاں بنائینتگاں، دیائینتگاں کہ پریکٹیکل رنگا دنیا ءَ گوں من چون مردم ہمگرنچ بہ بیت۔ سرا باز وشی کہ مارا سرپدی دات مرچی پروگرام ءِ بارا۔ و ما مزید بھی رواں سرگشی اود مطلب آرٹس ہستاں یا کہ بلوچی کلچرل کم ثقافت ءِ حوالہ بھی اود موجود ہیں۔ ما دیما رواں بھی چارا کناں سر، thank you. باز بس یک جاگہ انشاءاللہ تمہارا شما ترا کنے۔ اچھا، چنا، میگی ہاں۔ دگہ؟ گرم مسالہ ہو؟ واہ بھائی واہ، زبردست۔ اچھا، شمے دوئینانی اسٹال یکی نے؟ سیم اسٹال ہے۔ مئے کرا موجود ہیں رژن اسکول ءِ یک اسٹوڈنٹے کہ رژن بھی یک انچو پرائیویٹ اسکولے گوں۔ سلمان بلوچ، سلمان بلوچ مرچی پروگرام ءِ بارہ ما جست کناں، اچھا رژن ءَ اتکگ بارے آں چی محسوس بوگا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ مارا پروگرام ءِ تہا باز وشی محسوس بوگا ایں کہ گونڈو ءَ ماشاءاللہ باز باز وشی چیز بنائینتا۔ و ما اوں موقع رسگ چیزے چیزے بگندن و آئندہ کا میگا پروگرام بھی ما انچو بنیت بکناں۔ ما ہمشی چاراں برے گونڈو جست کناں چی چیز بنائینتا و مارا چی حساب بہا کناں، ریٹ بھی جستا کناں۔ اے اسٹال سامان، ما سامان چیز بہا کنگا، بیگاں، جومیٹریاں، گٹاں، دگہ باز چیزاں۔ چہ ادا من نوں موجود ہوں، ادا گونڈواں سکیں زبردستیں شوقیں شوقیں ماڈلز بھی بنائینتا، یعنی سائنٹیفک کمو لک کی داتا۔ ادا ما چاراں کناں باریں چی چی موجود ہیں و گونڈواں وتی ہما ٹیلنٹ کہ است بھی ٹیلنٹ are پیش داشتگ، یک یونیکیں رنگیا کہ سائنٹیفک لتیں ماڈلز کہ استاں، اسٹرکچرز استاں، آ لوگ شکلا بہ باں، جنریٹر، موٹرز، یا کہ ما گوشت کناں ہیومن ءِ ہما جس کہ باڈی ءِ سسٹمز بہ بنتے، ایشانی بھی جوڑ کتا، ما شر پیش دار جوڑ۔ خیر، ما ایشانی بارے تے گپ تران کناں و جست و پد کناں ایشانی بارے۔ اے ما چیز بنائینتگ سائنسی پروجیکٹ آں، ورلڈ لائف ءَ سائنس ءَ چون چیز بلائینتا۔ لہتیں پرانا، پرانا۔ سر، اے واشل مشین نے، اے سرکٹ ہے، آ تو آ دنیا ہے، دنیا آپاں، چینا، روچیں۔ اے پیش زمانہ چا و ما ہچ نہ بوتا، مردم دست پہ جتگاں، پدا ڈولش مان کتا و کشتگ۔ اے پیش زمانہ گاڑیاں، ٹریکٹر گونڈو بلائینتا و تاتکا۔ اے پہ سرکٹ ہے۔ اچھا، خیر، ادا ما ماڈلز و چارتا، نوں ما روگا مین پوائنٹ جاگہ کہ اودا کستیں بلوچی کلچر گوں من گونے ظہیر بلوچ، ظہیر بلوچ بھی یوٹیوب ءِ توکا مطلب یک چینل استے و ویڈیوز بنانیتے۔ نوں ما رئی چاری مطلب ادا کلچرل لتیں چیزاں مئے و مین بلوچی کہ استے مئے یعنی چیز استے ما گوں بلوچی ریلیٹ کناں وتی کلچر ءَ گوں۔ ادا بوت کت کن چادراں دگہ بھی باز چیزاں ما کر چاراں رونے پد شمارا بھی پیش داراں۔ ظہیر براں۔ براں، براں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما مرچی اتکگیں ادا گلبانگ اسکول ءَ، باز جوانیں پروگرامے ارینج بوتا۔ مارا باز انجوائے ادا بوگا ایں، ادا باز اسٹال استیں، سائنس ءِ مشینز آں بنائینتگاں، باز جوانیں۔ او بلوچی شال آرتا، باز تگرداں، تاساں، بلوچی چپلاں، تیچاں، باز و باز جوانیں ہما وقتی سامان آرتگ انت ادا۔ ما مرچی گندگان ادا، مرچی انچیں باز جوانیں فیلنگ بوگا ایں۔ اچھا، ما نوں ہمدا اسٹال ءِ سرا موجود اوں کہ ادا یک گونڈوے اوشتاتا، آرا من جست کن کہ مطلب آ اسٹال ءِ دیما مطلب اوشتاتا، اے گپاں بارے چی گوشیت کہ آئی اسٹال او اے سامانانی قیمت، جس کہ بلوچی کلچر ءَ گوں سک ریلیٹڈ ایں، بارے ما چاراں چی گوشیت۔ ما تئی شال ہمے شالانی ایشانی 500 ایں، اے کستریں چادر ایشانی 600 ایں۔ دگہ اے بلوچی کلچر ءِ توکا اے کپات ایشانی 200 کلدار۔ آ مسلان 900 کلدار ایں۔ دگہ باز چیز است، آنی 200 کلدار او۔ دگہ بلوچی کلچر ءِ توکا ما مزنیں چیزے آرتا۔ شمئے گورا مطلب اے اسٹال کہ لگتا بلوچی، ایشی توکا شما مرچی چیزے بہا کتا یا انا؟ تنگ انا۔ مطلب ایشانی پرائس آئی انچو نا؟ پرائس ایش سک باز ایں؟ سک باز نہ، بلے کہ نزوراں۔ بلے خیر بوتو کم باند بھی شمے اسٹال پتہ لگاں جس کہ فیمیلانی روچے۔ او thank you, منتواراں۔ اچھا، ایش کہ ما اے کلچرل کہ بلوچی ایک سنگو ما ریلیٹڈ ہیں، اے اسٹال ما چارت۔ او باقی نوں روان دیما جنزان کناں، باریں دگہ لتی چیز بچتا ما کپی گلپی آں بھی چارنگو۔ او بس دیما روان بش وارا پیش داران کناں، گڑا پورا چاراں بیو، اسکپ مسکپ نہ۔ اچھا، ادا یک دگہ اسٹالے لگتا، ادا مطلب ایش کہ چار اسگاں ڈسپوزیبل، مطلب ایش کہ ہمیں گلاسکاں کسانے۔ او اودا پشتا کہ عبدالواجد، عبدالواجد وہی پشتا چیروکانی ورگا ہیں۔ او ادا اوشتاتا کہ بالاچ، بالاچ تو بالاچ، ای شمے اسٹال ہے؟ اے مئے اسٹال ہے، ما شیر چاہ، سیاہ چاہ بہا کنگا، شیر چاہ 50 کلدار، سیاہ چاہ 30۔ اچھا، گڑا شمئے چاہ ما شتا کچو؟ آو، یک کپے تنگے شتا۔ یک کپے، عبدالواجد من کل گنے؟ آو۔ اچھا، بارے ادا لتی سنگت اوشتاتا، ایشان جست کنا، ایشان بارے مرچی چون رگگا پروگرام۔ بس ثناء اللہ، تو چی گوشے؟ محسن بھائی، مرچی پروگرام توکا ما باز انجوائے کتا و باز بھی ندارہ چارتا۔ ہمیں وڑ بھی بایدیں گڑا مردم دیوان وتار سرجم بکنت تو بایدیں ہر دائم ہمیں وڑ بیت۔ اچھا، باریں سید محمد، تو چی گوشے؟ بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم۔ باز وش ما گندگا انجوائے کنگا ہاں اور امید ہے کہ دیما اے وڑیں پروگرام ایر بیتیں اور باز وشیں ماشاءاللہ گونڈو بنڈ درا انجوائے کنگا ہاں۔ اچھا، سنگت شوقی کمنٹ دیگا، باریں محسن ارشاد تو چی گوشے؟ ہمیشہ سرسد باز منتوار کہ سرسد مرچی جوانیں پروگرامے جوڑ کتا۔ کلیں سنگت یکجاہ انت تو شریں وڑے انجوائے کنگا ماشاءاللہ۔ باید ہمیشہ بلیدہ ہر وقت اے وڑیں پروگرام وقتاً پہ وقتاً جوڑ کنگ بیتیں۔ اچھا، باریں محسن ءَ جست کناں۔ دراصل ما باز منتواراں کہ چشیں پروگرامے کتگی و چشیں کہ ما باز انجوائے کنگاں، دعائیں سنگت ما یکجاہیں اور انجوائے کنگاں پروگرام ءَ۔ اچھا، باریں سنگتانی کمنٹس نوں باریں دیما رواں۔ اچھا، باریں اسٹال باریں گونڈو جست کناں، ادا ایشاں مدر بنائینتا و باریں ایشاں جست کناں چی چی دگہ ہستیں۔ ما اسٹال ای جتگ کہ ما نوں بہا ہاں آلو کباب، کنچتینا و ما مدر بہا ہاں۔ اچھا، شما سوبین بہا، شمارا چینچو شمے زر اتکا و چینچو شمے سامان بچتا؟ سامان انو خیر باز بچتا، بلے ما نیم بہا کتا، اندازہ 700، 800 بزاں ما بہا کتا۔ اچھا، انوں ما موجود ہاں بلوچی زبان یک نامی گرامی و بلائیں ازمکارے نور حسین کمال ءَ۔ مارا جست کناں مرچی آئی پروگرام آتکار چون محسوس بوگا ایں، گونڈوانی مطلب حوصلہ افزائی ءِ واسطہ وڑے مردم کاں گر گونڈو مزید انکریجڈ باں۔ مارا بھی لتے کمنٹس گراں کہ آ چی گوشی مرچی پروگرام ءِ حوالہ بارے۔ کلان چہ پیش واجہ احسان طاہر صاحب، تئی باز باز منتوار کہ تو اے لائق سمجھے تو چندیں جست من کنگا اے مروچی مراگش و پروگرام حوالہ۔ چہ من گوشگ لوٹاں کہ پروگرام مزن کسان نہ باں، بلکہ مردم وتارا مزن کسان گوشنت۔ و باقی اسد صاحب ءَ انچو کہ من پیسرا سنگت ہم کہ من جست کو، اسد صاحب و آئی ٹیم ءَ را ما مثلاً باز باز توصیف اور تعریف کناں، آیانی کہ یک کسانیں جاگہے توکا بلیدہ وڑیں پسماندیں علاقہ توکا اے وڑیں عملی اقدام مثلاً کنگ یک کسانیں گپے نہ، منی خیالا باز مزنیں گپے۔ او ما ہمے گوشگ لوٹاں کہ اے وڑیں چیز کہ اے وڑیں پروگرام مراگش کہ مثلاً اے وڑیں علاقہ توکا کہ ہیر باں گڑا مردم موٹیویٹ باں، ذہنی حوالہ مردم موٹیویٹ باں، نودربر گیشاں چہ گیش تعلیمی میدان ءِ نیمگ ءَ کاہاں تو بہر زوراں۔ او ما آئندہ ہم ہمے امید کناں کہ اے رنگ پروگرام مئے علاقہ ءِ توکا بی، پرچہ کہ علاقہ ہمے وڑیں پروگرامانی وجہ خوشحال و مثلاً شر بنتیں۔ جی ہو۔ باز باز منتوار نور حسین کمالے کہ آئی مارا کم و ٹائم دات و وتی کمنٹس دات ایں چیزے والا۔ نوں ما مزید دیما رواں۔ منتوار سر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما چا موجود اوں سر یحییٰ صاحب و سر عبدالستار صاحب ءِ کرا کہ آوان ما اے پروگرام بارے جست کناں کہ مرچی گلبانگ اتکگاں، آنی حیال چی اے پروگرام ءِ حوالہ کہ گونڈوانی مطلب جس کہ اشانی پائدہ چی اے پروگرام ءِ کہ وڑے پروگرام چا آرگنائز کنگ بہ باں۔ سر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں ساری منتوار احسان جان۔ پروگرام نا باز زبردستیں پروگرامے۔ ما اتکگیں چارتگ ات، مختلف اسٹالز لگتگ، کلچرل اسٹالز آں، فوڈ اسٹالز آں اور گونڈلانی پرفارمنسز استاں اور پروگرام جسے استیں وہدے ضرورت ہم بھی کہ اے وڑیں یک بیماریں چاگردیا کہ اے وڑیں انسٹیٹیوشنز جوڑ بنتن و یک ڈائریکشن دینتن نوجوان آنا، ورنا آنا، اے سکیں پازیٹیویں چیزاں، چونکہ مختلفیں پرائیویٹ اسکولز علاقے توکا کاراں ہاں۔ اور نو ڈاؤٹ کہ مئے سرکاری اسکول ہوں مرچانا، مطلب آ ہستیں بنشتاں، آ بھی یک شریں وڑیانی پرفارمنسز آں۔ سر عبدالستار صاحب وڑیں نوجوان کہ مرچی باندا انڈکٹ بوتگاں سرکاری اسکولانی توکا، آ شریں وڑیا کار کنگا ہم۔ ما امید ہمیں دارن کہ چدو بہتریں پروگرام سرکاری اسکولانی توکا ہم بیت۔ منت وار۔ سر یحییٰ صاحب ءِ باز باز منت واراں کہ آئی وتی کمنٹس پیش کتاں پروگرام ءِ۔ نوں ما سر عبدالستار صاحب ءَ جست کناں، برے آ چی گوشی پروگرام ءِ حوالہ ءَ۔ منت وار احسان جان۔ باز زبردستیں پروگرام ءَ، مختلفیں اسٹال لگتگ اتاں، کلچرل بہ بیں یا کہ سائنٹیفک بہ بیں یا کہ گونڈوانی پرفارمنس بہ بیں، آ ہم بہترین اتاں۔ اور اے وڑیں چیز گیشن چہ گیش بعدیں بہ بیں، گونڈو موٹیویٹ بہ بنت تو اے نیمگا بیاہنت۔ ادا نوشک کہ یک تپنگی چرئی او باقی شنگ کہ مطلب ایش کہ ای بوتلی کسانی دپی است، ای ہمود جنگی چون ما کہ دیست سری اپو کن دی اپو مزن پر شتر چیلنجنگ ہے، چیلنجنگ بھی وشترین چیز۔ گڑا شمارا پیش دار ایشی بھی بیچارے۔ من گون ہے مرا بیچ کے شکارا ہو۔ او ایش کہ کاتل ماتل بھی چاری گاست مزاق ہوا بوتل دپی کسانی است ہمار جنگی۔ بلے ما نزانی ما پروفیشنل نہیں بار لگتی نہ لگتی موت کے باٹے کنا کہ نزانی۔ ہر چونی کنا۔ چنچو تو دگہ آہستہ۔ ڈائریکٹ ما وہ نزا اس کو دستر چوک و چوک نرمی، اوکے۔ پروانی پدا ٹرائی بدے۔ ایشر وجہ نہیں، ای دا پیار پو، ادا بہ لگی، ادا۔ ادا نو بارے میں وڑی نہ لگی، نہ لگی، ادا جلا دی میں کئی وڑی میں نہ لگی تھی۔ بس اسٹارٹ ہیں۔ سر پٹکا من وڑی نہ لگ۔ احسان بلوچ بھی پدا جنگا انت بارے۔ کہ پنجائی، دائی بدے 40 کلدار پائے۔ تئی بھی کار نہیں۔ نقص بو 30 کلدار، ما اولا لالچ کو منگو سہ حضوری مر کے صدی کٹی۔ وہ نقص آش تو لاسا 30 کلدار شو۔ خیر، انجوائے بو۔ چر رہی زو۔ چر رہی نے چکو کی۔ اچھا بھائی، اودے پروگرام بوگا، اودے اسٹال لگتے کہ ادام آتکا، اودے games and different different kind ہے۔ چونکہ ما وا ٹیکو کے ٹرائی کو، ما ناکام بوتا، زر مر شتا۔ نو ما ادا کہ رنگ گیم یس، من کہ اشتو تو رنگ دور دیا، جوس ہم پیپسی ہم۔ پتہ گرما کا چنا جوس ورگے مزہ ہی دگا۔ وہ ادا گیم بھی شم بار ٹرائی کرنا چاہ رہا۔